اٹھ۔ کیا وچھیندے ہن؟ اٹھ۔ ہݨ میرے نبی چلدے ویندن، ݙیدھے ویندن اٹھیں کوں، انہاں اٹھیں دے وچ ہک سرخ رنگ دا اٹھ ہئی، میرے محبوب کوں پسند آ ڳئے۔ میں ہک ٻئی ڳالھ کراں چا، واہ اٹھا، تیرے مقدر توں اللہ دے محبوب کوں پسند آ ڳئے۔ واہ اٹھا، تیرے مقدر توں اللہ دے یار کوں پسند۔ اے بڑے مقدر دے فائدے، نصیباں دی بازی مقدر دے کم ہن۔ اے پتہ نہیں شودا کتھوں چھکیچے۔ میکوں ݙو آہدے ٻیٹھن پئے تھوڑی جہی ترنم ہی، میں لیساں انشاءاللہ ترنم۔ لالہ لیساں، اڄ میں تہاݙے نال پہلی دفعہ آیا میں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے پہلی دفعہ، بہرحال، پتہ نہیں اے اٹھ کتھوں چھکیچے، کتھوں ٹردا ٹردا آئے، کیڑھے ملک توں، اݙوں مقدر جاڳ ڳئے ہن اٹھ دے۔ ایں سواری بݨنا ہی حبیب دی۔ کریم آقا علیہ الصلوٰۃ والسلام جس ٹائم انہاں ݙٹھے نے، فرمایا نے، جیویں اڄ کل ہے نا، سیوک گݙی بڑی چنڳی ہے، بندے آہدن، نہیں جی، ہونڈا سٹی بڑی اچھی ہے، کوئی آہدے، نہیں جی، فلاں گݙی بڑی اچھی ہے۔ اس ٹائم سرخ رنگ دا اٹھ بڑا قیمتی تے اعلیٰ سواری منی آئی ویندی۔ پراݨے بابے ٻیٹھے ہو، اعلیٰ سواری منی آئی ویندی۔ میرے نبی کوں سرخ رنگ دا اٹھ پسند آ ڳئے۔ میرے کریم آقا نے فرمایا، میاں، اے اٹھ وچیندے ہو؟ میاں، اے اٹھ؟ انہاں ویچݨا ہا یا نہ ویچݨا ہا، جس ٹائم رخ انور ݙٹھے نے نا، پتہ نہیں کیڑھی منڈی ونڄ ویچن ہا، کیا سوچ کے آئے ہن۔ جس ٹائم محبوب دا والشمس دا مکھڑا ݙٹھے نے نا، آکھے نے وچیندے ہیں۔ محبوب نے فرمایا، کیا مل منگدو؟ وپاری وی ٻیٹھے اس وچ، کیا ریٹ ہے ایندا؟ انہاں ݙسن ہا، کوئی ٻیا ہووے ہا تاں۔ جس ٹائم واللیل دیاں زلفاں ݙٹھیاں نے، ما زاغ دے نین ݙٹھے نے، الم نشرح دا سینہ ݙٹھے نے، طٰہٰ دا تاج ݙٹھے نے، یاسین دا سہرا ݙٹھے نے، لا اقسم دی خراماں چال ݙٹھی نے، آہدن، سوہݨا، جو ݙیو چا۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ حوالہ سݨو چا، مواہب اللدنیہ، امام زرقانی نے لکھے اس کتاب دے اندر، جو ݙیو چا۔ محبوب نے فرمایا، اچھا، ہک ڳالھ ٻئی وی ہے، میں تجارت کرݨ دی غرض نال تاں نہیں آیا، میں تاں سیر واسطے نکلیا ہم، میں پیسے کائنی چا آیا۔ اے اٹھ میکوں ݙیو چا، میں اپݨے گھر وینداں، اٹھ گھر رکھساں، اتھوں پیسے چیساں، تہاکوں قیمت آ ݙیساں۔ واہ واہ۔ تہاکوں قیمت آ ݙیساں۔ انہاں اڳوں ٻئی ڳالھ نہیں کیتی، نکیل پکڑا ݙتی۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ انہاں اڳوں ٻئی ڳالھ نہیں کیتی، نکیل پکڑا ݙتی نے۔ میرا مصطفیٰ نکیل پکڑیس، اٹھ دی مہار پکڑیے۔ واہ مقدر والا اٹھا، تیرا مہاری نبیاں دا امام ہے۔ ہاں جی، نبیاں دا امام۔ حضور ایویں اٹھ گھدی ویندن۔ ہݨ جتنی دیر انہاں کوں حضور نظر آندے رہے، او کھلو کے ݙیہدے رہے، ٹک ٹکیاں نگاہواں نال کھلوتے رہے، کھلوتے رہے، کھلوتے رہے۔ جس ٹائم پہاڑ دی اوٹ توں ہور پاسے چلے ڳئے نا، اکھاں توں اوجھل ہوئے حضور، تے او استغراقی دی حالت وچوں ٻاہر آئے۔ ہک پچھدے، وے ڄاݨدیں؟ ہک دوسرے توں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ بڑے ڈھلے ہو۔ نعرۂ رسالت۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ نعرۂ غوثیہ۔ کیا بات۔ اے جیڑھے جیڑھے وپاری ٻیٹھے ہو، ہتھ کھڑے کرو۔ ہن کوئی وپاری وچ ڈنگر گھنݨ والے؟ اچھا، چلو، بہرحال، اے اصول ہے ڈنگر گھنݨ دا۔ بندہ ہک ٻئے کوں ڄاݨدا ہووے، نہ ڄاݨدا ہووے، پچھ گھندن۔ کتھاں رہنے؟ بالکل۔ کیا ناں ہے تیݙا؟ کیندا پتر ہے؟ اگر ادھار کرݨا ہووے تاں پچھا ویندے، کل پیسے وی تے وصولݨن نا۔ اچھا، ہݨ انہاں اٹھ ݙے چھوڑے، حضور چلے ڳئے۔ ہݨ ہک پچھدے، وے جی ڄاݨدیں؟ آکھے، کوئی نہ، میں تاں نہیں ڄاݨدا۔ آکھے، توں ڄاݨدیں؟ آکھے، میں وی نہیں ڄاݨدا۔ چوتھا، توں ڄاݨدیں؟ آکھے، میں وی نہیں ڄاݨدا۔ او جس ٹائم سارے آکھے نا، انہاں آکھے، یارا کیا کروں؟ ہک آکھے، میں تاں بس ما زاغ دے نین ݙیہدا ریہاں۔ ٻئے آکھے، میں واللیل دیاں زلفاں ݙیہدا ریہاں۔ میں واللیل زلفاں دے کنڈل ݙیہدا ریہاں۔ ٻیا آکھے یار جس ٹائم تھوڑا تھوڑا مسکدا ہا نا سوہݨا، ہائے ہائے۔ سبحان اللہ۔ جس ٹائم تھوڑا تھوڑا سوہݨا مسکراندا ہا نا، سامݨے والے پہاڑ تے عکس پوندا۔ میں ایویں ڳل نہیں کیتی، بلکہ مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام دا فرمان چا پڑھاں۔ عن عبد الله بن عباس رضي الله تعالى عنهما، أفلج الثنيتين إذا تكلم رؤي كالنور يخرج من بين ثناياه۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرمیندن کہ میرے مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام جس ٹائم کلام فرمیندے ہن، آپ دے دندان مبارک دے وچوں نور نکلدا۔ سبحان اللہ۔ نور نکلدا۔ ہک آکھے میں وی نہیں ڄاݨدا، سوہݨا تے بڑا۔ ݙوجھا آہدے میں وی نہیں ڄاݨدا، سوہݨا وݙا۔ جس ٹائم سوہݨا مسکدا ہئی، سامݨے والے پہاڑ تے عکس پوندا ہئی۔ ہک آکھے میں تے زلفاں دا اسیر ہو ڳیاں، ہک آہدے میں گفتار ݙیہدا ریہاں، ݙوجھا آہدے میں تاں دستار ݙیہدا ریہاں، تریجھا آہدے میں خد و خال، قد و قامت ݙیہدا ریہاں۔ خدا دی عزت دی قسم ہے، ہک بندہ ٻول کے آہدے، وت اپݨے حسن دا جادو چلا کے ساݙا قیمتی اٹھ لے ڳیا۔ ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ اپݨے حسن دا جادو چلا کے ساݙا قیمتی اٹھ لے ڳیا۔ او ایہا ڳالھ کریندے کھڑن، پچھوں خیمے چوں آواز آئی ہے، خبردار! ہائے۔ خبردار! جی۔ او آواز عورت دی آئی۔ جی۔ جیڑھا انہاں دا سردار ہئی نا، اس دا نام ہئی طارق۔ جی۔ اس دی بیوی آئی۔ جی۔ اوں آکھیا، خبردار، انج نہ آکھو۔ او سارے بی بی ال متوجہ تھئے، بی بی توں ڄاݨدیں؟ بی بی توں؟ اوں آکھے، واللہ ڄاݨدی میں وی نہیں۔ مگر، کیا بات۔ ڄاݨدی میں وی نہیں۔ آکھے، بی بی وت انج کیوں پیا، ضمانت کیوں؟ آکھے، جس ٹائم تہاݙا سودا طے پیا تھیندا ہئی، میں پردے دی اوٹ دے وچوں ݙٹھے، جیندا مکھڑا اتنا سوہݨا ہے، جھوٹا نہیں تھی سڳدا۔ کیا بات، کیا بات ہے جی۔ واہ مفتی صاحب، واہ، کیا بات ہے۔ جیندا مکھڑا اتنا سوہݨا، اتنا سوہݨا ہے، جھوٹا نہیں ہو سڳدا۔ آ میرے نبی دا حسن کتنا، اللہ رب العزت نے اپݨی لاریب کتاب دے اندر محبوب علیہ الصلوٰۃ والسلام دے حسن دا تذکرہ فرمایا، والشمس وضحاها۔ اور اڳے چلو، والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى۔ بلکہ ہور اڳے چلو، اللہ نے اپݨے محبوب دا سینہ وی بیان فرمایا، ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب۔ اللہ رب العزت دی قسم ہے، الحمد توں لے کے والناس تک سارا قرآن پڑھدا ونڄ تے میرے محمد دی نعت تے حسن۔ بلکہ ہک بندہ امی عائشہ صدیقہ دے کول آیا، آ کے آہدے، امی اے تے ݙسو، مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام دی جبین مقدس کیویں آئی؟ امی جان اے ݙسو، مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام دا مکھڑا کیویں آئی؟ امی جان اے تے ݙسو، مصطفیٰ دا سینہ کیویں آئی؟ امی جان اے تے ݙسو، کریم آقا ٹردے کیویں ہن؟ امی جان اے تے ݙسو، کریم آقا ٻولیندے کیویں ہن؟ خدا دی عزت دی قسم ہے، امی عائشہ صدیقہ فرمیندی ہن، وے جھلیا، اللہ دا قرآن نہیں پڑھیا، الحمد توں لے کے والناس تک قرآن پڑھدا ونڄ، میرے محمد دا حسن سنڄاݨیندا ونڄ۔ سمجھ لڳی ہے؟ بلکہ آؤ احادیث مبارکہ پڑھدے ہیں۔ کیا بات ہے۔ حدیث مبارکہ، حضرت جابر، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، ما رأيت أحسن من رسول الله صلى الله عليه وسلم شيئا، کہ اڄ تک میریاں اکھاں نے کریم آقا توں ودھ کے ہور کہیں شے نوں سوہݨا نہیں ویکھیا، کہیں چیز، کوئی چیز سوہݨی نہیں تکی۔ آقا علیہ الصلوٰۃ والسلام ہی ہر چیز توں زیادہ سوہݨے ہن۔ كأن الشمس تجري في وجهه، ایویں لڳدا ہے کہ میرے نبی دے چہرے دے اندر سورج پیا تیردا ہے۔ میرے نبی دا چہرہ اتنا چمکدار ہے کہ جیویں سورج پیا تیردا ہے۔ بلکہ اڳے چلیے، حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن کہ 14ویں رات دا چن پوری آب و تاب نال پیا چمکدا۔ میں کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دے کاشانہ اقدس دے سامݨے بیٹھا ہاں، جس ٹائم میں ویکھیا ہے، مدنی لجپال، اللہ دا حبیب، غریباں دا سہارا، سبحان اللہ۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ایویں اپݨے گھر توں ٻاہر تشریف لے آئے۔ میں ویکھیا مدنی لجپال صلی اللہ علیہ وسلم نے سرخ رنگ دا حلہ پاتا ہویا ہے۔ بعض نے آکھیا سرخ رنگ دی چادر جسم مبارک دے اُتے لپیٹی ہوئی ہے۔ حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، جس ٹائم میں کریم آقا نوں ویکھیا ہے، کہیں ویلے اسمان دا چن ویہدا، کہیں ویلے آمنہ دا چن۔ کہیں ویلے اسمان دا چن ݙیہدا، کہیں ویلے آمنہ دا چن ݙیہدا، فیصلہ ٻیٹھا کریندا، سوہݨا کیڑھا ڈھیر۔ سبحان اللہ۔ حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، آخر کار ایہو فیصلہ کیتے نی، او آسمان دے چنا، تیرے چہرے دے اندر داغ ہن، میرے محمد دا چہرہ صاف ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، تاجدارِ ختم نبوت، تاجدارِ ختم۔ زندہ باد، زندہ باد۔ یقین منو، میں اپݨے زور تے پڑھدا پیاں، سپیکر اڄ تہاݙا میکوں ساتھ کوئی نہیں ݙیندا پیا۔ بہرحال، اللہ سوہݨا انہاں نوں سلامت رکھے۔ اس بندے دی، اس دی بیچارے دی وی مجبوری ہے۔ اس نوں ݙا نہیں آندا۔ جیڑھا چلاوݨ والا ہا، او ڳیا چلا ہے۔ اس بیچارے دی وی مجبوری، اللہ میرے ویر کوں ڈھیر عزتاں ݙیوے۔ بہرحال، کوئی مسئلہ نہیں۔ حضرت جابر بن سمرہ کیا بات ہے۔ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، او آسمان دیا چنا، جی۔ تیرے چہرے دے اندر داغ ہن۔ ایݙے ݙیکھ، میرے محمد دا چہرہ صاف۔ بلکہ ہور چھوٹی جئی ڳل، اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا میرے کریم آقا نوں چایا تے اپݨی وستی لے ڳئیاں پالݨ واسطے۔ ماشاءاللہ۔ لے ڳئیاں نا، تے او طائف دیاں دائیاں ہور امیراں دے، نواباں دے، سرداراں دے پتر وچ آ ڳئیاں ہن۔ اے جس ٹائم سامان آسی نا ختم دا، ول بس کریساں میں۔ اڳے ٻیٹھے ہو کاکا۔ ایݙو آواز ہے، اے چاؤ، چاؤ جݨے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اے بھائی مدینہ شالا۔ ول ولو ہی نا۔ آمین۔ میں نال ہاں۔ آمین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بہرحال، اماں حلیمہ سعدیہ لے ڳئیاں نا جی پالݨ واسطے، تے طائف دیاں ہور دائیاں وی نواباں دے پتر چا آئیاں۔ تے آپ دی ہک خالہ زاد بھیݨ ہئی، مسات ہئی، اماں حلیمہ سعدیہ دی مسات ہئی۔ اس بی بی the نام ہئی خولہ۔ کیا نام ہئی؟ خولہ۔ خولہ۔ او وی مکے توں ٻال چا آئی سرداراں دے۔ کیندے؟ سرداراں۔ سرداراں دے۔ اوں گھر اچ ٻہہ کے سوچا، حلیمہ چا آئی اے یتیم۔ اے تاں پتہ کائے نہیں، درِ یتیم ہے۔ سبحان اللہ۔ اے حلیمہ پلیسی، ہے میری مسات، ایکوں انعام کائنا ملسی، ونڄاں افسوس تاں کر آواں۔ اللہ اکبر۔ ونڄاں افسوس تاں کر آواں۔ اے گھروں ٹری اے۔ گھروں ٹری اے، ٹردی ٹردی آ کے اماں حلیمہ دا بوہا کھڑکایس۔ اماں حلیمہ نے فرمایا بی بی شیما کوں، بی بی، اے اصل ناں ہے شیما، اساں شیما یاد کیتی ودے ہیں۔ شیما کوں، چلو اوہ بی بی شیما کوں فرمایا، دھی، ݙیکھ ہاں دروازے تے کوݨ ہے؟ پتر، اے دروازے تے ݙیکھ ہاں کوݨ ہے؟ اے دروازہ کھولیں نا، صرف ایویں او ہوندے نی تاکاں دے وچ سوراخ جیہے، ایویں سوراخ وچوں ݙیکھ ہاں کوݨ ہے؟ جس ٹائم ݙٹھا نا، تے واپس آ کے آہدی، اماں، ماسی آئی کھڑی۔ اماں، ماسی آئی کھڑی ہے۔ اماں فرمایا، اچھا، بوہا نہ کھولیں، ہک منٹ صبر کر۔ محمد کریم کوں پنگھوڑے دے وچ سمایا۔ سبحان اللہ۔ اتے ایویں کپڑا چا پایا، کپڑا پا کے تے وت آپ اٹھیاں، دروازہ کھولیو نے تے دروازے دے وچ ہی اماں حلیمہ کھڑ تھئی ہے، اڳاں نہیں آوݨ ݙتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بی بی کیویں آئی؟ آکھے، میں تاں افسوس کرݨ آئی ہاں۔ اللہ۔ میں بی بی کیڑھی شے دا افسوس؟ آکھے توں یتیم ٻال چا آئی ہیں، توں پلیسیں، تیکوں انعام ملسی کائنا، میں ایہو افسوس کرݨ آئی ہاں۔ میں اڳوں شاید کوئی موقع ݙیندی، اماں حلیمہ کوں ڳالھ کرݨ دا موقع نس ݙتا، پر فوراً اڳوں آہدی ہے، جیڑھے ٻال میں چا آئی ہاں نا، سوہݨے وݙے ہن۔ بی بی خولہ آہدی ہے، جیڑھے ٻال میں چا آئی ہاں نا، سوہݨے وݙے ہن۔ یار کیوں نہ سوہݨے ہوون، خیرات ملی جو محمد دا صدقہ۔ محمد دا صدقہ جو خیرات ملی، اللہ نے پتر ونڈن تے سوہݨے کیوں نہ ہوون؟ اچھا، اماں حلیمہ نے فرمایا، سوہݨے ہن۔ اماں حلیمہ کوں ٻیا کیڑھا سوہݨا چنڳا لڳدا ہے، جنہاں سوہݨا ݙٹھی جو سوہݨیاں دا سردار جو ݙٹھی کھڑی ہے، ٻیا کیڑھا سوہݨا چنڳا؟ اچھا، ڄل ݙکھا۔ اماں حلیمہ کیا فرمائے؟ ڄل ݙکھا۔ ہݨ بی بی خولہ وی تے اماں حلیمہ وی، اے ݙوہیں بھیݨیں چل پئیاں، مساتیاں بھیݨیں لڳیاں، چل پئیاں۔ چلدیاں چلدیاں بی بی خولہ دے گھر، اماں حلیمہ دی ہئی ککھاں دی کلی۔ تے محمد قدم ٹکائے، او کلی ککھاں دی نہیں رہی، بݨ ڳئی ہے۔ بہرحال، اماں حلیمہ سعدیہ ڳئیاں نا بی بی خولہ دے گھر، او پہلے ٻال دے منہ توں کپڑا ہٹایا، ݙیکھ، اے کیݙا سوہݨا ہے۔ اماں حلیمہ نے ایویں غور نال ݙٹھا، توجہ میرے پاسے رکھسو، ایویں غور نال ݙٹھا، ݙیکھ کے آہدی، ہوں۔ اے بیبیاں دی عادت ہوندی ہے یار۔ آکھے، ہوں۔ آکھے، اچھا چلو بی بی، اے تیکوں چنڳا نہیں لڳا، ٻیا ݙیکھ۔ او ݙو چا آئی، او ݙوجھے دے منہ توں کپڑا ہٹایا، بی بی ایویں غور نال ݙٹھا، غور نال ݙیکھ کے آہدی، ہوں۔ تے بی بی خولہ کوں لڳی کاوڑ۔ اے تیں میرے پتراں دا مذاق اݙائے، ڄل میکوں اپݨا یتیم ݙکھا۔ تیں میرے پتراں دا مذاق اݙایا ہے، ڄل اپݨا یتیم ݙکھا۔ میں جے بار بار مذاق نہ اݙاواں تے وت آکھیں، بلکہ مورخین نے لکھے، اوں آکھے میکوں پیو دی نہ آکھیں۔ بیبیاں دی عادت ہوندی ہے نا۔ ڄل یتیم ݙکھا۔ ہݨ اماں حلیمہ اوکوں پکیندیاں، مذاق کریسیں؟ آکھے، ہاں کریساں۔ اچھا چلو، رستے چ وت اماں حلیمہ پچھے، مذاق کریسیں؟ آکھے، ہاں کریساں۔ گھر کول آ ڳئے، دروازے دے وچ کھڑ کے اماں حلیمہ پچھے، مذاق کریسیں؟ آکھے، ہاں کریساں۔ وت کول گھن آئین پنگھوڑے دے، آکھے، ݙسا سدھی سدھی، مذاق کریسیں؟ آکھے، ہاں کریساں۔ اماں حلیمہ فرمایا، ول تکڑی تھی۔ کیا بات ہے۔ ول تکڑی تھی۔ میرے مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام پنگھوڑے دے اندر آرام فرما نے، چہرے دے اتے ایویں کپڑا ہے۔ اماں حلیمہ سعدیہ نے ایویں آہستہ آہستہ کپڑا سرکاوݨا شروع کیتا ہے، کپڑا ہٹاوݨا شروع کیتا ہے۔ میرے مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام دی جبین مقدس نظر آئی ہے۔ سبحان اللہ۔ جبین مقدس نظر آئی ہے۔ ایݙوں بی بی خولہ دی دل دی دھڑکن تیز تھی ہے۔ تیز ہوئی ہے۔ ایویں اماں حلیمہ سعدیہ کپڑا ہٹیندی آندی ہے تے بی بی خولہ نوں وی ݙیہدی آندی، کپڑا وی ہٹیندی آندی ہے۔ اوئے، چا آیو بڑا۔ سبحان اللہ، کیا بات ہے۔ اچھا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا، آدمی تھکے بیٹھے۔ سبحان اللہ۔ یار، تھی میں ٹائم کتنے ڳئے؟ اچھا یار، 10:30 تے ادھا گھنٹہ رہندے والے میرے ٹائم نہیں بڑے۔ چلو، بہرحال، میں اے ݙو ڳالھیں مکیناں، ہک چلو میں ٻئی سݨیناں، وت ختم کریساں۔ میں آیا بڑے شوق نال ہاں، قاری صاحب میکوں سݙے نا، یقین منو بڑے شوق نال آیا۔ تے اڄ میں پڑھساں ہی شوق نال۔ ماشاءاللہ۔ اماں حلیمہ سعدیہ فرمیندی ہے، مذاق کریسیں؟ انہیں آکھے، ضرور کریساں۔ میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دی جبین مقدس توں اماں حلیمہ سعدیہ نے کپڑا ہٹایا ہے۔ بی بی خولہ دی دل دی دھڑکن تیز ہوئی ہے۔ اماں حلیمہ محمد کریم ول وی ݙیہدی ہے تے بھیݨ ول وی ݙیہدی ہے۔ ایویں آہستہ آہستہ کپڑا ہٹیندی آندی ہے۔ ایݙوں جس ٹائم پورا چہرہ انور کپڑا ہٹ ڳیا ہے، بی بی خولہ نے اپݨا دوپٹہ سر توں اتاریا ہے، ایویں کٹھا کر کے اماں حلیمہ سعدیہ دے پیریں رکھ کے آہدی ہے، بی بی، بی بی مہربانی کر، اے مذاق اݙاوݨ جیسا ہے وی سہی۔ اے مذاق اݙاوݨ جیسا ہے وی سہی۔ بی بی خولہ نے آکھیا ہے، بی بی مہربانی کر، میری ساری زندگی دی کمائی گھن گھن۔ بی بی مہربانی کر، میرے رقبے گھن گھن۔ بی بی مہربانی کر، میرے کولوں زر و سیم گھن گھن۔ میرے کولوں جتنا سونا چاندی ہے، سارا گھن گھن۔ مہربانی کر، ایہو لال میکوں ݙے چا۔ قسم رب کعبہ دی، اماں حلیمہ نوں جلال آ ڳیا ہے۔ اماں حلیمہ جلال کر کے فرمیندی ہے، نی بی بی خولہ، توں تے لال منگدی ہیں، چا، او لعل وی ݙوہیں ݙے چا، تے اپݨے آپ کوں میݙا نوکر وی بݨا چا۔ توں تاں لعل منگدی ہیں، میں محمد دی زلف دا ہک وال۔ سبحان اللہ، کیا بات ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ جیڑھا میرا واقعہ ذہن تے آیا نا، ہے بڑا مزے دا۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ آخر تک۔ اچھا۔ بس، بس۔ سبحان اللہ۔ اچھا، چلو۔ ایݙو جیڑھے بزرگ ٻیٹھن نا، او آہدن، "ٹھیک ہے، ٹھیک ہے۔" جیڑھے جوان ٻیٹھن نا، میرے آلی کار، ماشاءاللہ، ٹھیک ٹھاک، او آہدن، "تھکے پئے ہیں۔" اللہ سوہݨا انہاں نوں سلامت رکھے، انہاں دی جوانی اچ برکت ݙیوے۔ میاں ذکر، محبوب دے ذکر اچ ٻہسو تاں جوانی اچ برکت پوسے، نہ تاں ٻڈھے تھیوݨ کولوں پہلے گوݙے جواب ݙے ویسے۔ اللہ سوہݨا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ آخر تے میں صرف